سلام، عرض ادب خو خدمت تک تک از شما عزیزا تقدیم مونم. امیدواریم که در تمام امورات زندگی خو شاد موفق باشین. دوستای نازنین، بازم خوش آمدین در برنامه امروزی از مو. امروز یک گل بیری در پالوی خو دارم که شما عزیزان دیگه امید که توخ کنید، مینخشید آقایم را. دیگه بعد از سلام کلام آقایم موگی که چیز خبره، آقایم که رفته در یک جای دیگه پش چیز کارم در اینجی. دیگه خود از مو تا آخر همراه باشین. عرض ارادت دارم خدمت یکایک شما عزیزان که در هر جایی هستین. امیدوارم که خوش و خندان باشین و دل شما پر از خنده باشه و لبهای شما همیشه متر مست مثل گلهای بهاری باشه. الهی آمین. از گزند روزگار در امان باشین. بازم خوشبختم که از یک برنامه دیگه قنجقه شما عزیزان هستیم. گفتم شاید فرصت پیش نیه که از یک آدرس رو قنجقه بکیم، از قنجقه شما باشیم. بازم خوشبختم که امروز قنجقه شما هستیم. البته یک چند لحظه مر تحمل کنید دیگه. تحمل نه دوستا. خب دوستای گرامی، اول خوش آمدید موگیم آقای جان خو را که تقریبا 3 هفته هم شد که یک ماه هم شد آقای رفته. خیلی بخی مو همی هم دیق شدی بلده آقای خو. دیگه اینالی بعد از یک ماه پس هم در خانه آبه خو، در خانه آته خو، در آقلای خوش موضوع. دیگه بازم تو خوش آمدید موگیم آقای. تشکر. دیق شدی نشدی؟ خب بخوای نخوای آدم دیق میشه دیگه، دیقی خود را. آره. ولی باز غیتا آدم ده مجبوری می‌سازه دیگه. نه، مجبور کو نیسته، به خاطر که خیلی خوشحاله دوستا، خیلی امیتر از قواره شی پیدایه که خیلی خوشحال، خیلی امیتر نوربند بیری خوب شده. امی بیرگور تازه توی نه موگه روز روز خود خو می‌کشه. مادر امی کلانا آمد موگه نه، موگه بیرگور که توی میشه خود خو روز روز می‌کشه. یا قدر خبر ندارم که آرایش منه، آرایش واقعا که اهل آرایش نیست، آرایش نه. دیگه مقصد امی که خود خو را ده مثل عروسای قدیم وری جور کده، یال خو رواج ده، گرچه کلگی عروسا و اسکرت بلده خو سلسله بالی طوق می‌خوره، خود خو را عروسی قدیمی جور مونه، خیلی قشنگ معلوم میشه. باز آقای در کل تو خوش داری امی از وقت روز ره. ما از وقتی که خودم امیت بردم کسایی که منخشه پیشم باشه که هیچ وقتی نمی استایل نمی دیزاین نه. واقعا خیلی قشنگ معلوم میشی، خیلی قشنگ معلوم میشی دیگه. خصوصا دمو وقتایی که پوهنتون ما زمان اگر یاد نشه که هیچ رواج نبود، نه تا لاچه کشیده رواج نبود. آره، آره. ما قد از مو چادرای کشیده هم ما رفتم. باز یادش بخیر استادم شاید بشناسن. در پوهنتون مرکز بودیم، می همیشه سر از ما انتقاد می‌کرد تا روزای ما شد که تا نمره از ما به خاطر استایل ما کم می‌کرد. ولیکن خب بازم تیر شد، ولی خوشبختانه امروز مد شده کلگی. خیلی خوشحالم. وقتایی هم بود که ما از یک آدرس مثلا وقتایی که بودیم قد از این استایل ظاهر می‌شدیم کلگی اما گفت که چیز امی گریس بند اینا، یعنی دهاتی، همیش ما رو یک چیزی ما گفت. ولی خوشبختانه امروز خیلی زیاد. ولی خیلی خوب شده امروز رواج شده کلگی باشه و به افتخارم ما بشن. در این عرصه ما باید سپاسگزار کسایی باشیم که دور از وطن است. البته کسایی که بود کلگی رشخند می‌زد، ولی کسایی که مهاجر هستن نه در این عرصه خیلی کمک کرد. آره. خبرتری مود بشنه. آره، بسیار عالی. خب دوستا، دیگه ما خیلی خوش درون استایل آقای خو ره. دیگه امی واسکتی پرروپی شی، امی دستبندای شی، امی سلسله بالی شی، واقعا در شما خیلی قشنگ معلوم میشه. خب آقای جان، چطور بود آب و هوای هرات؟ بکه خوب بود دیگه. البته خب آدم هر جایی که بلده چکر ماره، اون جای خوش تیر میشه بلده آدم. خصوصا اون جایی که آدم خوش معمولا بلده چکر ماره دیگه، نه؟ آره، آره، آره. دیگه یک اگر مثلا یک جایی که خیلی یخ هسته و سرد هسته، هوایش هم بیجیر، هیچ کس اون چکر خوش راست میگی. خب دوستای گرامی، خدا آقایم را قنجقه خانواده خو سر شی خوشبخت کنه، قدم هر دو طرف را دیگه نیک کنه. دیگه امیدواریم که همیشه خوش باشید اونجی در خانه خسور جان خو. دیگه واقعا آقایم یک شخصیه که بسیار مهربان، دلسوز، با شخصیت. ما میگیم در هر جایی که بره انتر خوشبخت میشه و کسایی که قنجقه شی باشه همیشه خوش تیر میشه بلده شی. نه، خیلی هوشیار. نه، با خدای نموره. دوستا خودگان چم متوجه دیگه. آره. خب به هر حال جای خوبی مینجه که کلگی ره آدم ده خوشی مینگرنه. آره، آره. مثلا آدم یک جای اگر مره بگه منچه بلده چکر مری یا هر چیز دیگه، خانه دوستا باشه، دید و بازدید مری، یک کسی که دور از جان مریض باشه، هم روحیه خود آدم بخی سرزنش میشنه. چرا آدم همی انگیزه مثبت بلده دیگران ندیه؟ خب آدم اگر پشت خوشی رو بیگره، غما خود به خود بلده آدم پیش میه که آدم نخوایه. دیگه مهم اینجا که باید آدم ای تکنیک را، امو ترفند را بلد باشه که چه رقم خوشی ها را بلده از خود خو، امو کسایی که در اطراف شی استه بیره. خب از اینکه روزا کوتاه زود زود تیر میشه، مهم اینجا که روزهای آدم خوب تیر شه. آره، روزها به خوشی و خوبی تیر شنه. خب خاله آقای، خب دوستای گرامی، دیگه بازم خیلی خوشحالیم امروز، گرچند که آقای ممدد امی تمامی دوستا را، تمامی امی خویشاوندای آقای مه کلگی را آبه شی دعوت کردن، به خاطر که قدغو امده، اینه آبه ثریا آقای مه قنجغه شی قدغو گرفته، دوام کلگیش امده، آقای هم پی ازی امده. و از اینجی مو که ما شیشتی، پندک خیلی زیاد بود. دیگه اینا می‌خوایم که این پندکا را قد شما عزیزا یک جای بخینیم، سیل کنی که داخل ازی پندک چیز خیلی هست. دیگه است، مقصد بلده امزی امروز بوده یا چطور آقای؟ آره دیگه، بعضیش که ما پای ازی امدم گفتم، بعضیش کالای قدغوگی آبه مه. آره، اینیش چیز خیلی؟ بچه من میشه دستمال خو ازی دور معلوم میشه که اینیش فقط که هما یک دفعه شدوگلا کرد که گفت که ایشی آقای قنجغه ازینیم پای ازی امده. کالای از آره، کالایی بلده ازیام با کالا جور کرد. امو یک رسمه که دختر قنجغه داماد که پای ازی میه خانه خسر خو، بلده شی کالا جور. دوستا سیل کنین چی خوب شی دستمالی کشیده. البته پیش ازی که بکیم اینا رو نشو بیده، یک چیز بلده شما بگیم، از اینا پس نمایشی نیست. آره. یعنی اجباری نیست، جبر هم نیست. از شوق. کسایی که مثلا شوق داره، می‌خوای شوق کنه، خب در یک جوره کالا نه آدم گم میشه، نه آدم از او بیو میشه یا ضرورتمند میشه. خب بعضی کسا خوش داره فقط امو رسم و رواج زنده نگاه شه. می‌گه مثلا ما می استایل رو زدم، اگر نمی‌تونستم که امو رواج امروزی که هستن، مثلا از امو سودا و از امو پنجابی ها بپوشم که مد روز هستن. ولی نه، امی رواجای گینه خیلی خوب شه. فقط به خاطر از امی چیزا هم هسته که باز وقتا آدم کوشش مونه که یک جای بره یک چیز رو سیل کنه، نه؟ میگه سیل رم سیله، سرگردانی رم سیله. این یعنی به دل شما ایتو نگرده که این چیزایی که پیش از ما هسته فقط به خاطر نمایش هسته یا میره نشون میدین، در رخ دیگران می‌کشن. شاید بعضی کسا در دل چیت باید که اینا یک رسم و رواج اضافی هستن، ولی هر جای اونمو قدر که قدر عزت مثلا لهجه شی داره، رسم و رواجای ما اونمو قدر قدر داره. امروز اگر ما پشت ازی ره نگیری، یک کس دیگه هم پشت نمیره، خب خلاص شده موره. دیگه او زمان دلخوری پیش میه. فرضاً بعض جایا اگر رواجای این چیزا رو ندارن، میگه فلانی جای نریم چون اونا رسم شی رقم یک چیزی نیست. آره. شخصا خودمون از یک جای بیری گرفتیم، خصوصا دمو خویشیگری از ما رواج چیزایی میدن، این یک چیزی پس کنه، کل دلخور، میگه وا چرا ما پس. آره. رواج میگه. دقیقا میشه نه؟ دقیقا. خب اینا هم یعنی چیزا رو نشون میده، دل شی میته چیزا نه که اینا نمایشی هستن. آره. خب دوستا، اینا هم آقیم که امده اینجی دیگه، آبه شی، آته شی، خوارون شی شوق کده قنجغه شی، از روی شوق بلده آقیم کالا جور کده، بلده داماد هم کالا جور کده که یک رسم و رواج هم هسته، نه؟ آره. دیگه اینی که استه چپله یخک آقیمه. این سیل کنین دوستا چطور خوب شه. دیگه این ده وقت خوشی پای کنیم ده شار، البته ده اینجا که خدا پای نمیشه. دیگه اینی شی نیک روی لالیم خدا کالا شیشه‌ای داره. اینی شی بلده لالیم جور کده، بلده وای نظری شوهر ثریا آقیم. دیگه خانه خسر شی که پای ازی امده، کالای شیشه‌ای جور کده رنگ نیلی. و دستمال سیل کنین دوستا چقدر قشنگ است دستمال شی. نیک روی لالیم دستمال چمچه داره. دیگه اینی شی الای آقای تو چند جور رنگی کالا داری؟ آره، اندازه ما در خانه بود دیگه. خب، جور کنه بلده، نه؟ دوستا، باز بلده آقای من کالای کشیده خمکی جور کده، رنگی باینجانی، خیلی قشنگ. ایش که خانه خسر شی که می‌خواسته آقای من که سو پای ازی بایه، خانه خسر شی بلده شی جور کده، پوشیده بوره خانه آبه خو، خانه آته خو. دیگه اینیش را آبه شی بسن کالای پای ازی شی. حالا اینی چادر شی خیلی قشنگه. دوستا، اینی دو دانه چادر داشته، اینیشی پتو سر کنه و از ده خانه یگو کس که رفت، اینی چادر گواست سر کنه. یالا آقای مبارک شنه، ده خوشی یار گوب شده پیش قده لاله. به به، قشنگ. نه؟ تشکر بکر جان. عزیزا، شما فقط قدر وس خو می‌تونین امی خوشی خو ره زیاد کنید. هیچ وقت پشت ازی نباشین که مثلا ما اگر یک کس را می‌گیرم شوهر خاله مونم، امی خانه خسر خاله باید دارا باشه یا باید مال خیلی زیاد بیده. یک دانه انگشتر که باشه، اون کل دنیا ارزش رفته د قاش‌بازی باشه. آره، د قاش‌بازی. خدا خوشیار زیاد کنه و ماغار زیاد کنه. دوستا، اینیش که استه د نظریم کالای آغیم که پیوازی امده، یک جوره کالا بلده کل خانواده خوده. در بعضی جایا که استه ای رواج گم شده که مایه فقط یک دانه گوسفند میره و سلام. دیگه در بعضی جایا که استه امی رواجه. باز ما خیلی خوشیم که اینی رواج استه که امی دختر که خانواده پیوازی مایه شوق مونه، مثلا یک دانه کالا، یک دانه چادر تحفه میره بلده فامیل. البته آره، ایتی گوسپو که خوش مثلا از ما رواج ما که گوسپو پیوازی، آره. که گفت. آره. دیگه از ما به نظر امور قم خود گوسپو ره نورده. پیسه گوسپو ره آورده. شاید دیگه، ما نمی‌فهمم. از اینکه اوش بین خودون از ما امروز هم که بگیم رقم میموری. دیگه اوش مو رقمی حل ده، قنجغش کالا است دیگه بخواین. آره. معلومه. بسیار عالی. مثلا بازم بگیم بعضی کسا اگر رواجا رو مفهمه، از روی لج که شده مثلا یک کالا رو میدیه یا چادرش مثلا ناقصه یا ازارش مثلا ناقصه، ده او هیچ وقت دلخوار نشین که خیر تیر شده، مور از امو یک دونه آدم پوشنده نباشن. آره. البته بخشش باش، ما را که ما گرفتیم جاروی که ما یخ بود فقط بگی. آره، ما هم تو کار بودم. امو دسمال پالوی خشتان. یک رقم زکامه، هوا روز گرمه، بیگاه صبحش یخ شه، آدم زکام. دوستا، اینی کالا رو بلده مادر جان خو آغیم، جالی خیلی قشنگ، دو خوشرو که بلده یک خواهر خو خوب سوری خوب چی. باز امی لامذب دو دامنک ما قدر خوش درم. دیگه خیلی جاشیم است امی دو دامنک، نه؟ خیلی خوب رخت هم است، آره. اینیش که است بلده یک خوار خوده، اینی هم بلده یک خوار خو، اینیش هم بلده پدر جان خوده. دیگه الای آته تم، آته خو نبود در قنجغه نه، اونجا اوش می‌کردم بخی کل معلوم شد کاکیم. آره، نه. اول دخترش بود که توی کرد برداد، نه؟ آره. بس مثلا خانه رو ما جایی که مثلا بکس دیگه چیزا بود، مثلا خاطر خانه خوب معلوم شد، چیز بکس دیگه جای بود پلان بود، خانه اشته. خانه که ما پر معلوم شد، نه؟ آره دیگه. بس دیگه دستکالا از ما مو چیزایش مثلا بیکاره بود یا اوش که استفاده نمی‌کرد، ما جمع کردم، ما پس رفته از بین آشغالا برد داده پس در روی خانه آزرده. تون دل خو. آره، که خانه که ما خالی معلوم شد، خوب معلوم شد نمیگه. ها، خدا تو خوشبخت کنه دیگه. پدر مادر اولاد دیگه دل چی می‌تونه، دل چی می‌تونه. دیگه دوستا، اینی بود بانشانه‌های وطن. در وطن اینی هم رسم و رواجایی هسته. دوستا، در شار، در هرات مو رفته دی دیگه، ما قنجغیش نقلم کردم از این پیش که یک عروسی، در یک عروسی ما رفته دی، باز کاملا این رسم و رواجا خلاص شده. در نظر از من یک رقم قلوخ، یک رقم دیگر رقم میماد. می‌گفتم خیر، بیچاره قدغو دختر میدیه، مثلا بیری میره، چطور باید یک کالا میره، بگه من می بپش، نه؟ آره، یک بانشانه. آره، تو مثلا بیری مبری یا مثلا دختر برمونی، ای رواجا نیست. باز ما امروز خیلی خوشحال شدم که آقای من رفته در شهر عروس شده، پس هم ده این رسم رواجا در شهر هم بوده. واقعا خیلی خوشحال شدم. دیگه دوستا، این خیلی زیاده، پنجه پوتی خیلی زیاده. این کل از هرات هم ده دیگه، بوت، کالای، یک کلان پلاستیک ده او طرفه. دیگه ده اونجا که کوی کده، هر کس که کوی کده خود غوره مثل وطن وری اون مطلقا کالا دیده، نه؟ آره دیگه. خب، امو رواج است دیگه، چون خود اینجا هم تقریبا ما فهمید که رواج است و زیاد فرق نه دیگه. آره. خب، باز امو کالاها را هنوز هم رقمی دیده، مثلا این استکای آدم که کوی مونه، باز کسا، باز جای رواج داره که بیری جدا پایوازی نه، خود خور جدا کوی مونه، نه؟ آره. باز جای رواج داره که هر دویش همزمان تیر مونه. اون چیز خیلی رواج بود؟ خب، اونجا هم هر دویش همزمان بود دیگه. هم پایوازی بیری هم قدغور، هر دویش یک جای کوی می‌کرده. بسیار عالی. دیگه دوستا، در بعض جایا که هسته بیری را انتبال رم که هسته که مردم خیلی هوشیار شده دیگه، روشن فکر شده، انتبال در بعض جایا که آدم موره، بیریش که موبره، باستانا قدغور کوی نه، بیری کوی نه، نه؟ آره. هی چمدان بیری در بال گوره بیشه، چند در خانه بیشه، نره. دیگه مو خیلی خوب شی معلوم موشه که بیری قنجقه خود خو یک جای بره، خانه دوستا بستای داماد را بلد شنه، بگرده، ما خیلی خوشحالیم. خب، البته آدم در رسم رواجای هر جای احترام قائل استه، ولیکن خوبیش اینجا است، آدم امو قدر که دنیا و عصر تکنولوژی پیشرفت مونه، آدم هم باید پیشرفت کنه. آره. اگر آدم دقیق بسنجه، مثلا عصر تکنولوژی ده کجا رسیده، بعض جایا و مونا ده کجا رسیده. آره. خب چرا همزمان همیت آدم پیش نره، پله ده پله پیش نره که لااقل دیگه نشتم زندگی ره خو طبق دیگرا خو پیش ببره، نه؟ آره. زندگی رو باید زندگی کنه دیگه، نه که خالی زنده باشه و بگه ما زندگی نم خوب بده. واقعا آره، بسیار عالی گفتین. آدم باید دو روز زندگی را زندگی کنه، خوش تیر کنه، آرام باشه زندگی آدم دیگه. خوب دوستای نازنین، ای بود از برنامه پیوازی هم دو واقعا که واقعا امروز پیوازی انداخته و چقدر لحظه شماری می‌کرده که کاش که ما برم. گرچند واقعا ده هر جایی که بره عادت مونه ده امو جای، خیلی خوش‌طبع، خیلی انسان مهربانه. ما یقین درم که واقعا شاید بله یک روزم دیق نشده شه اونجی، به خاطر خنه خسرش هم خیلی آدمای خوبه، ایزنم خیلی آدمی مهربانه دیگه. اینالی با ده سر از او، یعنی این دفعه که پس برن یک کمک دیق میشه، یک کمک دیق میشه تا بره عادت کنه. خب سختی از خود داره دیگه، ولی بازم از اینکه نظری در اول آدم بناده خود چی خلاصه خیلی خوب است. آره، واقعا خیلی آدم خوبه. چون به محض که کم دلگیر باشه خب مفهمن چی به چیه. ولیکن امیدوارم کسایی که بیننده هستین از گپای از ما تقلید نکنین، مثلا از رسم و رواجای، هر رسم را که خودون شما دارین، امو رواجای را که خودون شما دارین، هر رقم که مد روز شماست، امو رقم یک چیزای پیش برین. نشنه خدای نخواسته مثلا یک کسی که بیری میشه مثل فلان یک، مثلا ما در ویدیوش کدم، حتما باید شبیه از امو یک چیزی باشه، چون این چیزا بارها بار تکرار شده. خیلی از دخترها بودن مثلا گفته که فلانی بیری که ده فلان جای بود، یعنی تک چیزایی داشت، ما باید امو تک چیز داشته شم. خب اونایی که قره قره دلخوری پیش مایه دیگه، یک دفعه که دلخوری پیش آمد دیگه، او زمان رفته رفته ای تبدیل به عادت میشه دیگه، کل چیز را آدم عادت مونه. شما هیچ چیز را تقلید نکنید، البته طبق رواج خو پیش برید. بازم خیلی خوشحال شدیم که امروز در پایوازی از ما هم بیکم بود. زندگی شهری تا قریه و خسرآباد خیلی تفاوت داره. البته شیرینیش فقط در قریه است، چون ما خود از امو اولی که ده شار بودم خوش ندارم. هیچ وقتی نگفتم که مثلا ده شار باید باشه آدم، چون ده شار که باشیم آدم از مهربانی، از دید و بازدید دوستا، مثلا حتی حوصله ازی ره تو نداری که ده خانه کسی دیگه بری یا یک کس ده خانه تو بایه، ده لاختار باشه چابک کش که بره. این تک چیزا مثلا از آدم خیلی رک منچی میشه ده گفته از مو جاخورگیانه. ولی خوبیش اینه که آدم در ده و دیار از خود زندگی مونه. زندگی روستایی خیلی قشنگه، خیلی از هر لحاظ بگیم. اگر آدم بخوای روز تا شام شی کارم کنه، بازم یک انگیزه به دست داره. ولی زندگی شهری یک چیزی نیست، خصوصا کسایی که در کابل هستین این چیزا خوب پیش چی میشیم دقیق روشه که چی به چیه. حتما، آره، حتما می‌فهمم دیگه. خب دوستای گرامی، دیگه شکر که جورین دیگه. اینالی ده بیرونم خیلی سر صدا زیاده، خیلی مهمان زیاده. ما آقای خره ده یک اتاق گوشه آوردم اینجی، باز تو یک لحظه نقل کنی، باز شما خود از ما باشین دیگه. امیدواریم که به گفته آقایم که از رسم و رواجای بیجای و این مصرفای بیجای تقلید نکنید. تقلید کنم دیگه، میگه هر گوسفند پشم شی، هر رسم، اما چیز خو میگه آقای تو خوب بلدی. رسم شی، آره. خب الان بیشتر گفتم هر جای فقط هم رواجای از خود خود داره. مثلا رواجای باید ما خودمون قبول کنیم که رواجای از ما جاغوری خیلی زیاد است. مثلا اگر یک کس دیگه از ما از جاغوری دختر می‌گیره، خیلی بیچاره تای تاو میشه، نه از هر لحاظ. خب چون رسم و رواجای از ما ده بین خودون از ما میته چیزا هسته، این چیزا عادیه، نه خیلی چیزای اندکیه. مثلا حتی بلده بیری ما در دنیا یک انگشتر مبری یک چیز خیلی ساده یه، نه؟ خیلی ساده. خیلی چیزی مگه چی سال بود یک انگشتر بود، در حالی که اینمی رواج یک جای دیگه هیچ نداره. چی برسه بلده یک چادر خالی بیره، نه؟ این از چیزایش دلخوار نشین، خیر قره قره رفته رفته کل چیزایش جور میشه. آقایم بگوش کن. دوستای نازنین، دیگه وقت چون نمی‌گیرم، جور صحتمند باشید. امیدواریم که هر یک از شما عزیزایی که آرزوی خانه پدر را دارین، خواهرای از ما که عروسی در رفته خانه بخت خو، تا بال خانه آتی خو پیوازی نمده، مثل آقای موری در شوق و ذوق پیوازی باین خانه آتی خو. دیگه همیشه جور صحتمند باشید. الله یار مددگار کل که شما. غیم اگر گفتنی داشته باشه بس بیشین اون کامرا. تشکر از همراهی یکایک شما. اگر گپای از ما خسته کننده بود، اگر پوره برنامه از ما خسته کننده بود، معذرت خواهی از تک تک شما منیم. نظریات شما قابل قدر است. هیچ چیزا هم دل شما نگرده که یک چیزا را آدم انتقاد منه، اینم در روح آدم پس می‌کشه. و یک چیزایی نیست. انتقادات، پیشنهادات شما بله دو دیده قابل قدر است، خصوصا بلده دکه ما بگین. آره، واقعا سازنده یه بلده ازمونه. دقیقا. آدم اگر انتقاد پذیر نباشه، هیچ وقت خود خو ره جور نمی‌تونه، راه موفقیت رو پیدا نمی‌تونه. آدم باید همیشه متواضع باشه. کسایی که سرزنش مونن بلده از تو باید انرژی مثبت باشه، کسایی که مثلا پشت از تو گپ میگه باید انرژی مثبت باشه. باز هم بیکم را همراهی کنین، چون ده همراهی شما عزیزان نیاز دارن. نه تنها بیکم را، کل کسایی که فعالیت مونن. تا سلام و کلام دیگر، تمام شما را تولیت یکتا و به همتا منیم.